او نڀاڳئون، خيال سان هڻو نه مان کي گولي، مان ته ڀڄان. گولين جو آواز ته ويو بند ٿي. آ هي ڪونڌر جوان ماري ڇڏيوء. لک لعنت اٿو، لک لعنت اٿو، ڪارئون، بڇڙئون، توهان کي احساس نه ٿيو آ، هو به ڪنهن جو ڄايو ڄڻيو هوندو. ابو رت ڏسيس. آء ماني وڻي ٿي توکي؟ هي جوان ڪونڌر پٽ ڪٺو اٿئون، تون ته هاٻرا اڇيان، ڌڪ ويهي. چاچي ڊرامو ٿا ڪن، مويو ٿورئي هوندو. نه آئي مان انڌي هيس نه، مان پنهنجي گنهگار اکين سان ڏٺو آ، هيئن جو گولي هلي آ ته ڪونڌر کي وڃي لڳي آ. رت جو ڏسندينء، رت جو ڏسندينء ته هيئن واهيون پيون وهن، هيئن ڦهڪو ڪري ڇوڪرو ڪريو آ. او چاچي اها مس ٿا هڻن، تون ڀلا پاڻ ٻڌاء مان کي، ڊرامن ڀرڻ کان پاڻ کي ماريندا؟ ائي دهشتگرد به ته پاڻ کي مارين ٿا نه، پوء چون ٿا پوين کي پئسا ڏئي ڇڏجانء، هي به ائين ڪندا هوندا. اهو وري اڃا ٻيو قصو ٿي. ڪارل ماسڪ چواڻي ته مذهب آفيم آ، مذهب جو نشو ڏئي ۽ هنن کي معنيٰ جنت جي لالچ ٿا ڏين، پوء هي وري جنت جي لالچ ۾ وڃي دوزخ ٿا پڄن. ڪوڙ نه هڻ ماسان، مان کي سڄي خبر پوي ٿي، اهو همراهه جائي مويو آ. مان کي ته ان جي ماء جو آ. پينگهر تي ڦسي مري نه وڃي. ههڙو ڪونڌر سهڻو سيبتو جوان پٽ جو وڃي ته اها ماء بچندي؟ مان کي الائي ڇا ٿو ٿئي، هو ته ويچاري الائي ڪيئن ڏسندي. تنهنجي منجهند جي ماني نه ڪيان نه پوء. توهان وانگي جزي ضربا ٿورئي آ. ٽي وي ۾ ماڻهو مويا پيا آهن ته هن جي ڌڪ ڌڪ آهي. اسان کان وڌيڪ ڪونه ٿي هلي ماني. ويچارو ڪونڌر جوان. توهان جو الائي ڪهڙو ارواح آ. انسان مويو آ به توهان کي جونء نه چري آ. سنهي ٿلهي کي ته توهان ليکيندؤ ئي نه. الائي ڪٿي ويون آهيو. او عقل جي اڪانڀري اهو ڇوڪرو جيئرو جاڳندو گهمندو وتندو هوندو. تون پرائي جيئري جاڳندي ته ويهي ۽ پار ڪڍ. ها مان ته چري آهيان مان کي خبر ٿورئي ٿي پئي. مان هي اڇا وارا جيڪي آهن ته اس ۾ ڪيا آهن. الله سو شڪي به نٿي ٿئين پئي. مان پاڻ جڏهن چوان ٿي اکين سان ڏٺو آ گولي لڳندي. ڇوڪرو به هيئن قداور ڇهه فوٽ ته ڇوڪري جو قد هو. هيئن جو ڦهڪو ڪري ڪريو ته باقاعده آواز ٿيو آ. اهو ڪوڙ هيو. رت ڦوهارا ڪري پئي هلي. اهو ڪوڙ هو. توهان هونئن ئي نامنو آهيو. توهان کي الائي ڇو معنيٰ اهي نٿيون نظر اچن شيون. انسان جو قتل آ انسان جو اهو ته ڏس نه ويٺي ڌڪ ڌڪا لڳي پئي آ. توبه زاري آ. هاء اها نڀاڳي ماء اڄ الائي ڪيئن هن کي ڏسندي. مان کي ته انصاف ٿو وٺي پيو. سائو سائو اکڙو، مينهن آيو تڪڙو، ڀت تي نوڙي، مينهن آيو ڊوڙي. پڇي ڏيو پرينء کان، پڪو ڪنهن ڪيو ٿس، اچ وڃ کان مون ڏانهن، جهڪو ڪنهن ڪيو ٿس، منهنجا نيڻ ڳاڙهين ڳوڙهن قطارون، ڏاڍي سڪ لڳي آ. منهنجي سڄڻ کي چئو منهنجون ڏئي ميارون ڏاڍي سڪ لڳي آ. ماواري همراهه کي ته ڌوتين روڪيو آ جو نٿو اچي. توهان کي ڪير ٿو روڪي اها گيم نه کيڏڻ کون. هي جيڪا سيڊ ۾ گيم هليو ٿي کيڏو نه. ڪهڙو توهان کان مان پئسا ٿي وٺان پئي. مختي آ ابا. جيئن گنبٽ ۾ اکين جو مختي علاج ٿو ٿئي نه ائين هيء گيم به مختي آ. رپيو ڇا پئسو پائي ٽڪو به توهان جو خرچ نه ايندو. اهو مان توهان کي لکي ٿي ڏيان خاطري ٿي ڪرايان. وڃو لنڪ ۾ وڃو اتي وڃي اها گيم کيڏو. پئسا گهر ويٺي ملنو ٿا ٻيو ڇا ڪيو ٻيو مان توهان جي لاء ڇا ڪيان. ايترو ته مان توهان جي لاء ڪيان ٿي. اهو پليٽ فارم کڻي آئي تمام اهو وڃي ڏسو مختي وڃي کيڏو مزي جو مزو. الو ها جائي نابود آ ڇا ٻه ڏينهن به صبر نه ٿس چئو اڌي کي ته وڃي سڪو نڪاح ڪرايو موٽي اچيس آهي ڪاٿي چڱو اچي ته مان سان ڳالهرائجانس. اچي ڀلا خوار خراب ٿيو آهي ڇهه ست ڏينهن آهن ته ان ۾ هن کان صبر نٿو ٿئي پيو. ميٽل آ ڇا؟ تاريخ ٻڌي آيا آهيون هر شيء جيڪا آهي ته اها ٿي وئي آ هاڻي هن کان صبر نٿو ٿئي پيو. هاڻي اهو اصلي پادر پادر ٿو ڪرئي الله آسو. ادي کي ته ڏي ادي کي ته ڏي ته مان ڳالهايانس ته سهي. اما او اما ٻڌ ته. ها ادي خوش آن. هي تو وارو ڇورو جائي چوتيا ڇا؟ نه جڏهن اسان مامي وارن ڏي وڃي ميڙ کڻي ويا هون رشتو ڪرايو آ ته پوء تڪڙ ڇو ٿو ڪري؟ ڀائو غفار کي چئي اهڙا پادر هڻايس جو ياد ڪري. ٻڌي مامو ته شورو جيڪو آ ته صفا ميٽل آ، ڏيندو پنهنجي ڌيء. تتليا ان کي. هي 3 لک ڪمري جي سجاوٽ ۾ لڳا آهن ته هن معتبر کي معنيٰ احساس ناهي. هو ڪونڌر گابو کپايو اٿس. آهي ڪو هن کي ان شيء جو احساس. اما خرچي ته ڏي. او اما خرچي ته ڏي. نه چئي نه چئي ته تان هن کي هن منزل تي آندو آ نه. هاڻي ڇهه ست ڏينهن به صبر نٿو ڪري سگهي. اٿ جزيز لٽا ٿو وڃائي پيو. ڀاڻيجو آدي تو وارو ٻيو ڪير آ. پئسا ڏيو مانکي. صبح ڏنا آهن پئسا. هر هر موٽي ايندو ڦري ايندو مانکي پئسا ڏيو. ادي چوان ٿي پيء کي هو مانکي هڪڙي ڳالهه ٿو ڪري ڌڪ هڻ. مان به هڻي هڻي ڌڪ پنهنجا هٿ ته سورا ڪري ڇڏيا اٿم. هي ڇورو سڌري ئي نٿو. توبه توبه اهڙو نانگو آ مان توکي ڇا ٻڌايان. بي نقصو ٿي پيو آ نه هي. اڃا به ٿورو گهڻو چوڻ ۾ ننڍو ايندو. هي ته اهڙو خراب ٿيو آ اهڙو خراب ٿيو آ الا سو توکي مان ڇا ٻڌايان. در تي بيهي اتون ڪچيون گاريون ڏئي ڀڄي ٿو وڃي. هاڻي مان زائفان ماڻهو ڪهڙو هن جي گهٽي ۾ ڪڍ پوان. ماڻهو کلايان نه. آيو آ. ها ڏينس فون. ماسي ڪاٿي خوش هوندي ابا. جائي چريو ته ناهين. ها الله پير ڪري مامي کي راضي ڪيو آ ته هاڻي وري تنهنجون اهي حرڪتان شروع ٿيون آهن. نه مامو جو ٻڌي ته تون اهي حرڪتان ڪرين ٿو توکي ڌيء ڏيندو پنهنجي. ها ٻانهن ٿو کڻي جو آهين به تون ڪنڌار. پٽ اڃا ٽٽي ۾ پاڻي نه پيو ٿي. هڪڙي فون هڻنديسانء مامي ڏي. تنهنجو ڪم گلو مون ٽلو ٿي ويندو. حيا سک ڀڙوا. ڇهه ست ڏينهن پيا آهن ته توکي اڃا صبر نٿو اچي. ڇا ٿي ويندو ڇهن ستن ڏينهن ۾؟ ٻه ٽي ڏينهن ته توهان کي شاپنگ ۾ لڳندا، سامان ڌامان وٺندؤ، تياريون ڌياريون ڪندؤ ته ڏينهن به ويندا پورا ٿي. اما! تون ته اٿ بڇڙا، نه ٽيم يا نه ٽيبل يا جهڙي مهل ڏس ته خرچي، آ آ آ هي وٺ خرچي، بڇڙا بڇڙا. چاچيء وٽ ماني کڻي وڃ مان کي نٿي وڻي. او چاچي ڊرامو هو اهو. ڊرامي کان پوء هر ڪو پنهنجي گهر هليو ويو. مان رت ڏٺي آ منهنجو ارواح ئي کڄي ويو آ ماني تو هڪڙو احساس نشن ها ٿورڙو ٿيندو آ دل ۾ ته الائي ڪنهن جو ڄايو ڄڻيو آ. ٺڪاء سيني ۾ گولي هنيس. هن جو ڇوڪرو ڦهڪو ڪري ڪريو آ، رت ڦوهارا. مان کان ڳالهه ئي نٿي ذهن مان وڃي. هاء! ماء مريس. او منهنجي سس سڳوري توکي ڪيئن سمجهايان ته اهو سڄو ڪوڙ هوندو آ. مان ڌي ڪونه ٿي مڃان. تون مان کي دلاسو ڏيڻ ڪا ٿي ڪرين نه. نه چاچي هاڻي تون ايڏي به ڀلي ڪونهي جو توکي دلاسو ڏيڻ کان مان ڪوڙ ويهي هڻان. هي مان انهي ڪري ٿي چوانء جو ماني ٺري ويندي. وري ٻيهر مان کي ئي ڪوسي ڪري ڏيڻي پوندي. هي سنگريٽ جي ڌپ به توکي ڪونه ايندي هوندي. ماڻهو جي مرڻ تي توکي ڪجهه نه ٿيو. سنگريٽ ڇا آهي. چاچي الله الله ڪر. صفا عقل هاري ويٺي آن ڇا؟ هو ٽي وي ۾ ٿو سنگريٽ پيئي انهي جي ڌپ هتي ڪاڏو ايندي. نه پوء مان جو ساهه ڇا ڪان ٿو منجهي. توکي بود آ چاچي. ڀوڳ نه ڪر جائي ٻڌاء. مان کي ڌپ ڪونه ٿي اچي چاچي. پوء پڪ توکي زڪام آ. نڪ بند هوندوئي نه ڪاڏو ايندئي ڌپ. نڪ بند تو تب هوتا هي نه ٺڪرائن جب نڪ هو ڪري جس ڪو نڪ هي نه هو ڪري اس ڪا بند ڪيسي هو سڪتا هي ڪري. تمهارا بيچ ۾ بڪواس ڪرنا ضروري هي ايڪ چٻڪو منهن the رهي هون نه وري تم ڀي آ گئي هو. ڀرڳڻ چڱو جو آئين هي ڊروهي ٿي الله جي مان کي حقيقت ڪري ٻڌاء هي جيڪو همراهه ٽي وي ۾ سگريٽ پيئي ٿو توکي ڌپ نٿي اچي ڪوڙ نه هڻجانء. شڙو ڌپ ٿي اچي ڪري ميرا ساهه منجهه رها هي ڪري. ڪن ڌپ اچرئي ڪري. ٻڌئي، مان کي پئي ڪوڙو ڪرين نه، اڃا گهڻا شاهد کپني. آئي مان بس ڪئي، تان زور آيو، متان ڪنهن ٻاهرين ماڻهو جي سامهون اهو چئو ته کلايو نه خلق. اسان جي خلق کلائي به نه ته توتي ميار نه ايندي. هيء عمر آندي اٿو ته اڃا توهان کي اها خبر نه پئجي سگهي آ ته ٽي وي ۾ جيڪي ماڻهو مرن ٿا جا سنگريٽ ٿا پيئن ته اهو ڪوڙ آ. اسان کي ته خبر نه ٿي پوي. توهاري ماء ته سائين ڊراما ڀرائيندي. ڊراما ڀرائين به پنهنجون، مانجي ماء ڪهڙو ڏوهه ڪيو. چوين جو ٿي ته مان کي هر شيء جي خبر آهي ته اها ٿي نه خبر توکان ته هيء سادي چڱي آ. مهرباني ڪري. هتي سڀ مان کان چڱيون هن، هڪڙي گندي بڇڙي مان ئي آهيان. سچ آيو نه سامهون، نيٺ مڃيو ئي نه. مان ته توهان جي نظر ۾ گندي بڇڙي ٿيس. مان کي توهان پنهنجي ڪا چڱي ته ڏيکاريو. مان ڏسان ته سهي، ان جي نقش قدم تي هلڻ جي ڪوشش ته ڪيان. مان جي نقش قدم تي هلي سگهين ٿي، ان ۾ ڪو حرج ناهي. تون پنهنجي پر ۾ چڱي آن. نه مان گندي بڇڙي آن. ڇا ڪان حيا وئي ٿي؟ ڪجهه ننڍ وڏائي جو لحاظ به ڪر. مان ته وس ٿي ڪيان وڏي ننڍائي جو لحاظ ڪرڻ جو، پر توهان ۾ به ته اهو لالڻ هجي نه. اسان ۾ لالڻ ناهي، باقي هيء معتبر وڏي لالڻن واري آ. توهان ته ٿيو هڪڙيون وانڌيون. چوندو ته هڪڙو ماڻهو سيڙجي اسان جي سامهون بيٺو هجي ته ڳالهايونس. اسان وٽ ٽيم ناهي ايتري. ها سائين تون ته زرداري صاحب جي صلاحڪار آن، ملڪ جون واڳان تنهنجي هٿ ۾ هن ۽ ٽرمپو جي دوري جي جيڪا ته سيڪيورٽي انچارج تون آن، توکي مليل آهي اها ڊيوٽي. شڪي به نٿي ٿئي مائي، حيا ئي ملڪ مون ڇڏائي وئي آ.